السلام عليكم البنات، كي راكم؟ j'espère تكونوا كاع ملاح، تكون صحتكم مليحة وتكونوا كاع باحسن حال واحوال ان شاء الله يا ربي. فيديو جديد في نص الليالي، فيديو تاع اليوم في نص الليالي. alors مش هكا كي غادي نبداو. شوفوا العشه تاع بناتي اللي راها قدامكم اللي خلعتكم بها. franchement عشه وعشه غير دخنيتيش هذوك الصغار وكاع. alors شوفوا احنا راها عندنا دركا الوحدة نتاع الليل. كنت ندير في ال gâteau parce que راجلي ان شاء الله ما بقى له والو باش يجي ربي من غد ان شاء الله لحيانا ربي غادي يجي. زعما عندي غير نهار تاع غدوه، ونهار تاع غدوه عندي وما يندير، عندي وما ندير فيه. قلت ن profiter دركا شغل دوك نوريكم شا درت الكاطو كاع. alors كي شفت روحي زعما درت الكاطو كملته وطيبته وكاع، قلت شهره مادامك زعما هكا en forme شوية essaie انك تنقي. يا ربي لو كان نقي غير هنا الصاله parce que franchement راها عشه داري راها كارثة. هادو الخناتيش راكم تشوفوا فيهم راهم partout، راهم كاع في les chambres ملهيه، راهم partout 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 في ال salle de bain. زعما انا كي شفت راجلي ما راهش هنا وتاني بناتي راهم vacances، خليتهم يديروا واش يبغوا باش ما يتضايقوش، باش ما يحسوش ببواهم وكاع. وتاني انا هادو الخناتيش راكم تشوفوا فيهم هادو les jouets الصغار انا ملمدتهم كي يكونوا يقروا ما نخليهمش يلعبوا بيهم parce que عندكم هادو زعما يدخلوا لي تحت ال canapé je sais pas يروحوا كاع في les chambres، نقعد غير نلم وراهم. alors خليتهم يلعبوا في هاد ال vacances، قلت لهم ديروا ريانكم، بصح انا دركا غادي نلمهم و parce que غدوه غادي ندوشهم ان شاء الله. زعما essayer عندي وما يندير، قلت لكم essayer زعما نقي كاع صوالحي باش كي يجي راجلي ان شاء الله يلقى كلشي نقي، تاني زعما صوالحي منظمين. المهم عندكم العشه اللي راها في داري راها كارثة داري، ماشي غير هنا، هنا الصاله بالك شوية ما شفتوش les chambres ملهيه. وكما قلت لكم راها الوحدة نتاع الليل. alors كي بغيت ن profiter parce que على بالي بلي غدوه زعما نقي، ماشي ما نقيش بصح ما نقيش ديك النقاوه تاع نكون à l'aise، parce que انا بناتي الله يبارك يبوجو يبكو يتناقرو كلشي يديروه، كي يشوفوني نقي يليق يديرانجوني. alors قلت غادي مادام هما راقدين غادي نقي يا ربي لو كان حتى الزوج تاع الصباح ولا الثلاثة. المهم نقي هنا الصاله، راني باغية نقي، مانيش باغية غير نجففو كاع، راني باغية نقي البيبان، نقي الحيط هنايا نغسله parce que كانوا يلعبوا بيه ويطاشوا. تاني هنايا عندكم ما تنخلعوش في العشاء غادي كلشي نقي وصاي. هنايا ال canapé قلعت له المخايد، روحت غسلت les housses نتاع المخايد. شو درت تاني دوك غسلت تاني les housses نتاع الكراسة هنايا، هادو غسلتهم خاصني غير نبلاسيهم، بصح ماش غادي نبلاسيهم هما. هنايا قلعت ال rideau تاني غسلته، بصح ماش غادي نبلاسي هذا ال rideau. غادي نبلاسي واحد les rideaux كنت جبتهم من البلاد. تمنيت انني زعما قلت ما نديرش هادو les rideaux اللي جبتهم من البلاد parce que شابين، قلت حتى نبدل ال canapé. بصح ال canapé انا تاعي عندكم البنات، انا ال canapé تاعي هنايا صح صغير بصح quand même زعما راه عاد مليح، راه عاد نقي وكاع، عندكم راني زعما مستحفظه عليه. وانايا راني باغية canapé زعما يكون شباب، يكون في البيج، بصح على بالي بناتي غادي يردوه لي كارثة، غادي زعما يردوه لي جفافه كما حنا نقولوا. غادي اول حاجة حاشاكم نلبس الشنقره تاعي ونبدا كما قلت لكم. درت الكاطو مزية تهنيت منه، هو اللي كان غادي يشدني. وكي شفت روحي زعما هكا شوية en forme قلت شهره au moins ديري طبع كاطو كاع. درت بحلاوه الساع يعني قبيلة وخليتها هكا كي طيبتها درت لها الحسر وخليتها تتشرب، غادي حتى الغد وحشية ان شاء الله ولا من غد غادي نقطعها. ودرت واحد ال recette تاع الكاطو، كنت درك كنخرب في ال portable وشفت واحد ال recette نتاع الكاطو وعجبتني ودرتها، مازال زعما ما دقتها راه عاد حامية، خليتها تتشرب من الحسل. وتكون نوريكم شا درت وغادي نقي معاكم وراكم نتوما معايا. j'espère هاد la vidéo ينال الاعجاب تاعكم، ولا راني نهضر بشوية سمحوا لي parce que franchement بناتي راهم راقدين. عندكم هنايا راه الليل وراه الشتا حاله، على بالكم بلي دي السيمانة فاتت كاع الشتا، دي السيمانة كاع ما خرجت ما درت والو، بصح اصلا انا ما نبغيش نخرج بزاف، بصح franchement فاتت حاله تاع الشتا، النو دارت رايها خيط من السما. alors خليكم معايا زعما اللي نديره راكم تشوفوه. شيرات ولا البنات ولا خواتاتي. المهم هذا هو الكاطو اللي درته. اضغط نشعل لكم الضو تاع la hotte باش يبان مليح، ما ديروش على الغاز راه حالته حاله بالزيت وبالعسل وكاع. المهم هذا هو الكاطو اللي درته، presque جاي كي المقروط عندكم الله يبارك. البنات هذوك الحبات فات لهم شوية في الطياب، mais معليش ينتكلوا هنايا. déjà غير الفال انا على بالي ما كاش اللي غادي يجي عندي ولا، parce que نعرف على بالي بكل شيء. المهم راجلي يجي بخير و ça y est. Alors قلت لكم غير الفال درت حبات وكاع. هاد ال quantité اللي كنت تفرجتها وسيتها جاتني واحد 18 حبه 19 حبه كيما هكا، وهذه هي الشكل نتاعها شباب بالبزاف عندكم، شابه شابه بالبزاف. شوفوا لا بانت لكم هكا شابه وعجبتكم يقولوا لي نعاودها معاكم ونعطيكم la recette. بقاو لي هادو ثلاث حبات راهم يتشربوا وغادي نخليهم يتشربوا، بالك غدوه نعاود نعسلهم باش يتشرب غاية العسل. وهذه هي غادي نقي دروك عندكم حاله، يا ربي قدرني ويعاوني. عاد نوريكم الساعة شحال راها عندكم الشيرات، شحال راها الساعة، راها 1:10. يا ربي ما يسمعونيش بناتي، ندير الحس وتاني les voisins تحت كوغيما زعما ما نديرش عليهم الحس وكاع. المهم غادي نقي ن essayer نقي وراكم معايا. القش نتاعي هنا راه نغسل ولا ماشي قش، هادو غير les housses نتاع المخايد ونتاع الكراسة و les rideaux هادو اللي كانوا هنايا راني غسلتهم، راهم كملوا، الماشينه كملت. Alors غادي ننشرهم. J'espère راكم تسمعوا فيا مليح parce que franchement راني نهضر تحت نيفي، راني نهضر بشوية، قلت راني نخالي فيكم. Alors غادي ننشرهم بصح مش غادي نخرجهم لل balcon parce que الشتا قلت لكم راها دايرة حاله، غادي ن essayer نخليهم غير هنايا. وكي نقيو كاع غادي نخلي زعما نهود ال rideau نتاع الطاقة، بصح نخلي الطاقة محلولة، يعني نخلي الزاج محلول. Alors راكم معايا. شوفوا البنات راني نقيت الحيط، نقيت البيبان، نقيت الزاج، نقيت تاني التيلي، مسحت الغبرة، حليت البالكو زعما غير باش تروح الريحة تاع les produits. ساعة سمعت وحدين واقيلا راهم مدابسين هنا les jeunes en plus في الليل. Franchement خفت ما نكذبش عليكم parce que راني وحدي وكاع، franchement خفت، قلت نهود les rideaux تاني قايسوني بحجره. اي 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 je sais pas راكم تسمعوا فيهم بصح راهم مدابسين. Attends شوفوا البنات حليت هنايا غير باش تروح الريحة تاع les produits، مسحت هذا الباب نتاع ال balcon. Je sais pas راكم تسمعوا في القطرة نتاع الشتا، راهم ملهي واحد les jeunes راهم مدابزين ولا يضحكوا ولا يهضروا، ما على باليش، parce que حسهم كان طالع وانا خفت، ما نكذبش عليكم. تبالي غادي نحبس هنا ال vlog ولا نحبس هنا الغوتين تاعي، نروح نرقد وغدوه بربي برحمته ونكمل الشقة نتاعي، parce que خفت شيريت، parce que كلشي راه محلول، تخافي قايسوني ولا كاش اللي يسلك عليا. اي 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 اي، لا لا، غادي نروح نرقد انايا دركا. غدوه ان شاء الله نكمل. راكم تسمعوا فيهم؟ او لا لا، je sais pas راها 2:30 ولا وقيله. غادي نحبس هنا معاكم الروتين وغدوه ان شاء الله نكمله وراكم معايا bien sûr. المهم مش غادي ن partager لكم هذا الروتين، يعني ما نحط لكمش هذا الفيديو حتى نكمل له كاع. غدوه ان شاء الله، سلام. عاودت رجعت معكم من الصباح، نقول لكم صباحكم مبروك وان شاء الله تكونوا كاع غاية. كيما شفتوني هنايا كاع حست ال canapé نتاعي باش نقي تحته، وتاني باش نمسح الغبرة وكاع كان باقي لي غير التسياق وصاي. كيما شفتوني تاني نقيت هذاك ال coffre نتاع ال canapé نتاعي اللي لامد لي بزاف صوالح. هنا البنات بغيت نشارك معاكم ال projet نتاعي اللي بديت فيه، وصراحة راني عاد نخمم فيه، زعما ما تعمقتش فيه بزاف، parce que هنايا في اوروبا يعني التجارة صعيبة بزاف وتاني قليله، parce que تلقي الناس زعما الحاجة اللي كتخمي فيها ولا تقولي انك تبيعيها تلقيهم كاع يخموا فيها وكاع يبيعوا فيها. c'est pour ça باش تحكمي les clients تاعك وكاع صعيبة بالبزاف. هنايا حاولت انني نبدا حاجة اللي يكون عندي مدخول فيها، ونبدا حاجة اللي نتلهى فيها ونكون تاني à l'aise فيها، parce que انايا هذا المشروع كنت دايرته قبل ما نتزوج وكنت فرحانة به بزاف، وكان عندي مدخول والحمد لله والشكر لله كنت به غاية. c'est pour ça قلت هنايا كي راني في فرنسا غادي نبيع البيجامات ونبيع تاني الطقم الصالات ونبيع اي حاجة تخص المراة. بصح ما خرجتني زعما راني نحس انه كاين بزاف الناس راهم يبيعوا كيفي كيما هكا، وتاني باش تجيبي les clients صعيبة بالبزاف. Alors تمنوا لي الخير البنات، وان شاء الله اي وحده تاني راها تخمم في كاش حاجة وكاع ربي يحققها لها وربي يوفقها فيها. هنا كما كنتم تشوفوا البنات راني بديت نسيق، راني بديت نقي، ما كان باقي لي والو، كان باقي لي غير التسياق، وبديت نقي في الصاله ونقي les chambres من لهيه، وبناتي bien sûr يهبلوا فيا. نخليكم دركم على فيديو وكملوا معايا ان شاء الله la vidéo. Alors البنات راني نقيت هنا الصاله، نقيت كاع الحيطان نتاع الصاله، مسحت الغبرة، نقيت الزاج وال télé وهادو الغبرة نقيتهم البارح كما شفتوا معايا. دركا اش غادي ندير؟ غادي نركب برك الغلاف هادو تاع les housses نتاع المخايد نتاع ال canapé، هادو راهم جداد، هادو شابين بزاف شغل ما يخلوش ال canapé يتوسخ. وهادو كنت شريتهم واقيلا من AliExpress ولا Shein ولا مهم كيما هاك، تبعت les housses نتاع الكراسة، c'est pour ça شريتهم كيما هاك. كانوا عندي في ال simple بصح بغيت نشري كيما هاك وشريتهم gris على حساب ال canapé. غادي كيما قلت لكم نركب les housses نتاع الكراسة، غادي نقلب الطابله كيما هكا نسقمها، ونركب ال rideau اللي كنت جبته معايا من البلاد. غادي نبدل على اللي كنت دايراته، هذا شباب بالبزاف الصراحة، ما كنتش باغية نديره حتى نبدل ال canapé، بصح ما كتبش ربي. عندكم ال qualité نتاعه شباب بالبزاف، ثقيل. وكنت درت له هذه الحاشية باش ندخل فيها هكا شغل يجيني pratique. هذا كنت قطعته بالمتر، قطعت واقيلا 2 متر 70 كيما هكا. قطعت واحد هنايا، غادي ندير واحد هنا وندير واحد هنا في الباب نتاع البالكون. وهذا واقيلا المتر شريته 380. وغادي ندير هنا تاني tapis. كنت قلبت ال canapé كيما هكا، كان ال canapé مجيت الحيط وقلبته كيما هاك. دوك نشوف كيفاش ندير وغادي نوريكم، قعدوا معايا. voilà البنات، راني سيقت وراني كملت وراني نشم في ريحه النقاوه. نبغي بزاف كي نعيا، franchement كي نعيا ونتعب ومن بعد كي نريح نشم ريحه كيما هكا، ريحه النقا، نرتاح، ما نحش كاع بداك العيا اللي عييته. alors البنات، هنايا ال canapé شفتوني كيفاش قلبته، بصح عاودت رديته في بلاصته parce que حسيته ضيق لي الصاله، ما بقاش كاع l'espace هكا باش نتمشوا ولا نتحركوا، وباش تاني يلعبوا بناتي، parce que انا كي ندير كاش حاجة نخمم في بناتي سبق. alors هنايا تاني ال tapis هذه كنت زعما نلمها في الصيف وكاع، بصح في المشتى كي يكون البرد نعاود نجبدها ونفرشها باش بناتي يلعبوا فيها وكاع. وكما راكم تشوفوا هودتها، ما خليتهاش طالعه على ال canapé ولا تحت ال canapé، هودتها باش يلعبوا بناتي ويكونوا à l'aise. شفتوني كيفاش مسحت ال télé ونقيت كاع الحيطان وكاع. هنايا تاني طابله راني قلبتها كيما هكا باش يبقى تسع. Franchement راه كاين تسع. هنايا ركبت هادو les rideaux اللي وريتهم لكم، بصح هنايا ما جاونيش مبليسين، parce que على بالكم كي ديروا زعما ال rideau كاع الواحد يزيد بالميطره وكاع باش يجيه زعما ال rideau مبليسي. بصح انايا البنات، انايا كي قطعته ما قطعتهش على اساس كاع نديره كاع كيما هكا، parce que قطعت معاه cache-rideau، قطعت واحد من في الجهة الاخرى باش يجيني ليزار مبليسي. C'est pour ça ما ركبتش les cache-rideaux، ما ركبتهمش ودرت غير ليزار كيما هكا غير بلا ما غادي من بعد نقلعه، parce que قلت حتى نشري canapé جديد ونركبه. ركبت هذا هنايا، هذا زعما جاني شوية مبليسي بصح جاوني طوال. Je sais pas غادي نخليهم كيما هكا ولا غادي نمقصهم من الفوقه باش نعاود ندير هذيك الحاشيه. نقيت ثاني البالكون كما راكم تشوفوا فيه، نقيت كل شيء. المهم franchement راني عيانه، بصح راني نشم في ريحه النقا كما قلت لكم. كان هذا هو la vidéo نتاعنا نتاع نهار اليوم، j'espère يعجبكم، وما تنساوش بارطاجونا القناة غير باش تطلع غير شويه، باش داك العيا اللي راني نعيا فيه وراني نمونطي les vidéos كاع ما يروحش خساره، وباش ما نملش حتى انا وما نقطعش عليكم. كما قلت لكم j'espère la vidéo تنال الاعجاب نتاعكم. نقول لكم خليكم في امان الله، دمتم في رعاية الله وحفظه. السلام عليكم.